سخوی انسانا قدرتنو تا نظر اکڑا سخوی انسانا قدرتنو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سخوی انسانا قدرتنو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا شمس تا دی قتلی پا دنیا رنا خورائی دا او گوراس پا گمیتا چی رنگینا تو رشپائی دا او گوراس پا گمیتا چی رنگینا تو رشپائی دا دستورو قسم قسم مشالونو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ خو لوگلونو تا نظر اللہ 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 یا اللہ یا اللہ یا اللہ سخوی انسانا قدرتنو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا اسمانی پی ستونا پا ہوا کی تاروالے دے بے شکا زمکی تخیل اکڑا پا اوبوئے خاڑوالے دے زمکی تخیل اکڑا پا اوبوئے خاڑوالے دے شیرتائی دلویو دنگ غرنو تا نظر اکڑا شیرتائی دلویو دنگ غرنو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا سخوی انسانا قدرتنو تا نظر اکڑا سپرلی دا رنگ برنگ کو لوگلونو تا نظر اکڑا پشن آسمان وریازی را خورکڑی چی خواخاشی بے شکا پشن آسمان وریازی را خورکڑی چی خواخاشی رخلاسی تا اوپوتری پاوریشی چی خواخشی
انسان تخپل رب دے کاملونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا آہا یا اللہ نسخوی انسانا قدرتنو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا ابراہیم خلیل اللہ تا دل برد اور گلزار کرلو نمرود یہ پیو گوڑما چی زلیل خوار مردار کرلو نمرود یہ پیو گوڑما چی زلیل خوار مردار کرلو خلیق کائنات دا دے امرنو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر نسخوی انسانا قدرتنو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا زرخیز مکا پنجر او پنجر زمکا دشن فاصل قبیلا کری وراس کلا پشپا او کلشپا وراس کی دخیلا کری زرخیز مکا پنجر او پنجر زمکا دشن فاصل قبیل کری نور یازا نور یازا لوی اللہ دے حکمتنو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سخوی انسانا قدرتنو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر وکڑا سپرلی دا رنگ برنگ خولو گلونو تا نظر